مون کي ٽيڪ ڏيو، مون کي سهارو ڏيو، مون کي سبسڪرائيب ڪيو، مون کي لائيڪ ڪيو، مون کي سبسڪرائيب ڪيو. مان اس تي بيٺو آهيان هينئر، وڏي گرمي آ. اسان جي علائقي ۾ وڏي گرمي آ اڄ. مان گرمي ۾ بيٺو آهيان. مون کي ٽيڪ ڏيو، مون کي سهارو ڏيو، مون کي سبسڪرائيب ڪيو. مون کي يوٽيوب تي هڪ سال ٿي ويو آ مان لڳاتار محنت ٿو ڪيان ويڊيو ٿو ٺاهيان مون کي ٽيڪ ڏيو مون کي سبسڪرائيب ڪيو مون کي وائرل ڪيو مون کي سهارو ڏيو مون کي ٽيڪ ڏيو. مون کي ڪنهن شيء تي ته ويهاريو مون کي ڪرسي آڻي ڏيو. وڏي گرمي آ مون کي سبسڪرائيب ڪيو مون کي لائيڪ ڪيو منهنجو ويڊيو وائرل ڪيو ڇو جو اڄ مان اس تي بيٺو آن ۽ مان ڳوٺ کان ٻاهر نڪري آيو آن جتي مرچن جو ٻج پوکيل آهي منهن شمنا ٺهيل آهن. وارو ڪيو مونکي سبسڪرائيب ڪيو مونکي لائيڪ ڪيو توهان ڏسو مان اس تي بيٺو آهيان وڏي گرمي آ هينئر 12 ٿين ٿا سو وڏي گرمي آ جلدي ڪيو مونکي لائيڪ ڪيو سبسڪرائيب ڪيو هتي ڪير به ڪونهي مان اڪيلو بيٺو آهيان وارو ڪيو منهنجو ويڊيو وائرل ڪيو اڄ وڏي گرمي آ برسات به ڪونهي نه ڪي جھڙ آ آسمان تي سو وڏي گرمي آ جلدي ڪيو مون کي وائرل ڪيو مون کي سبسڪرائيب ڪيو. مان اس تي بيٺو هان ٿوري گهڻي هواء به هلي ٿي ٻڌو نه ٿا يا اڃا توهان کي ٻڌايان وارو ڪيو منهنجي ويڊيو کي لائيڪ ڪيو ۽ هاڻي هڪڙو همراهه آيو آ اهو ويٺو آ محمد علي رضا محمد علي رضا جو ٻج ڏسو ڪيڏو سٺو ٿيو آ سڙي به گهڻو ويو آ گنجو ٿي ويا گنجا ٿي ويا آهن ٻاريون محمد محمد علي رضا جو ٻج جو تعريف ڪيو محمد علي رضا جي ٻج جو ڪمينٽ ۾ تعريف ڪيو توهان کي ڪيئن ٿو لڳي ٻج اسان کي ڪمينٽ ۾ ضرور ٻڌايو. محمد علي رضا ويٺو آ محمد علي رضا ڇا حال آ. الحمدلله شڪر آ مالڪ در تي. پنهنجي ٻج تي ويٺو آهين نه. ڇا ڪيون روزي آ. روزي آهي گهڻا سڙي ويا آهن ٻج هينئر هن سال ۾ سٺا ناهن ٿيا. ها مدا خارج ٿي ويو. مدا خارج ٿي ويا سو محمد علي رضا پنهنجي منهن جي هيٺان ويٺو آ محمد علي رضا کي به سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو ويڊيو کي شيئر ڪيو. مهرباني.